ساݙی جیڑھی نوجوان نسل ہے، ایں تاں پاکستان دے وچ صرف ہنگامے ݙٹھے ہن، سیاسی انتشار تے فساد ݙٹھے، دھرنے ݙٹھے ہن، لانگ مارچ ݙٹھے ہن، ہک ݙوجھے کوں چور چکار آہدے ہوئے ݙٹھے۔ اوں کݙاہیں اے نہیں ݙٹھا کہ ساݙے ملک دے وچ وی اے فیسٹیول تھیندے ہن، ساݙے ملک دے اے تہوار وی پوری دنیا دے وچ مقبول ہن اور پوری دنیا دے لوگ جیڑھے ہن، او ایندے شامل تھیوݨ واسطے اتھاں آندے ہن۔ لہٰذا جس ٹائم انہیں تہوار ݙٹھے تو انہیں بھرپور طریقے نال انجوائے کیتے۔ اور اے پہلا موقع ہے جس ٹائم جین زی جیڑھا ہے، او اپݨے آپ کوں ایں ملک دے نال، ایں ملک دے تہواراں دے نال ریلیٹ کیتے اور اوکوں پتہ لڳے کہ مریم نواز انہیں واسطے کیہو جہے ارینجمنٹس کیتے ہن اور انہیں کوں کیسا ہک فیسٹیول ݙتے۔ جین زی تساں ݙیکھو، اگر تاں عمران خان صاحب دی حمایتی ہائی اور انہیں دے جلسے شرکت کریندی ہائی، نوجوان نسل ساتھ ہے، ساری نوجوان یوتھ جیڑھی ہے، او عمران خان دے نال ہے، اوندی وجہ کیا ہے؟ کیونکہ عمران خان انہیں جلسے کوں فیسٹیول بݨا ݙتا ہے، حالانکہ او ہک نیگیٹو ہک ایکٹیویٹی ہائی کہ تساں گانے دے وچ اور ناچ گانے دے وچ لوگوں کوں گالھیں کڈھیندے آوے، لوگوں کوں اپݨے ملک دے خلاف انہیں دی نفرت پیدا کریندے آوے، انہیں کوں ݙسیندے آوے کہ ملک تاں کشے نہیں پیا، اے ملک تاں تباہ تھی ڳیا، اے برباد تھی ڳیا، ایندے کشے اچھی کوئی پازیٹیو چیز تساں نہ ݙسیندے۔ تساں صرف اور صرف جیڑھا آہدن نا کہ ہک مکھی جیڑھی او گندگی تے ونڄ کے ٻہندی ہے، تساں صرف گندگی لبھ لبھ کنے نوجوان نسل دے دماغ وچ پیندے رہ ڳئے ہو کہ اے تاں ملک ہے ہی گندا، ایندے تے تساں رہ نہیں سڳدے، ایندے وچ تہاݙے واسطے کشے کوئی نہیں۔ ایہا وجہ ہے کہ تساں ݙیکھو کہ تحریک انصاف دے جتنے وی لوگ ہن، انہیں کوں پتہ ہے کہ عمران خان کیڑھا چورن وچیندا رہ ڳئے، اور اگر مریم نواز ہک پازیٹیو ایکٹیویٹی شروع کر ݙتی تاں اے چورن تاں نہیں وکݨا ہݨ، کیونکہ نوجوان نسل تاں آکھݨے کہ نہیں یار، اتنا وی برائی کوئی نہیں، کیونکہ انہیں تاں صرف برائی ویچݨی ہے، نیگیٹیوٹی وی ویچݨی ہے، انہیں تاں صرف انتشار ویچݨے، فساد ویچݨے، اور اے ݙسݨے کہ اساں لٹے ڳئے، مارے ڳئے، اساں کوں کھا ڳئے، اساں کوں برباد کر ݙتے نے، اے تاں سارے چور ہن، اے سارے ڈاکو ہن، اور اساں ایماندار ہیں، اساں چنڳے ہیں، بھاویں ساݙیاں عالیہ ملک نال ساݙیاں لیک آڈیو نکل آون، بھاویں اساں ٹیڈیاں دے ناجائز پیو ہووں، بھاویں اساں عدت وچ ونڄ کے نکاح کریندے ہووں، جتھاں تعویذ گھنݨ ویندے ہووں، اتھاں ہی ونڄ کے او بندے کوں دھوکہ ݙے کے اتھاں اوکوں پھسا کے نکاح کر گھندے ہووں، پنج پنج ٻچے چھوڑ کنے اور پوتے نواسیاں چھوڑ کے اساں نکاح کر گھندے ہووں، اساں ٹھیک ہیں، باقی ساری دنیا غلط ہے۔ کیونکہ